Salut à toutes et à tous, dans la vidéo il y a juste des exercices concernant le transistor bipolaire. Donc on va chercher les deux exercices. Alors le premier exercice, il y a un transistor T1 caractérisé par bêta est égal à 2, est égal à 150 et VBE est égal à 0,7 volts avec IC est égal à 2,5 mA. VCE est égal à 6 volts et VE est égal à 2 volts. Donc la partie 1, le schéma A, هذا. Alors, la question numéro 1, كتقول calculer RB, RC, IRE. هاد les résistances. بثلاثة غادي نكالكوليوهم. La question 2, كتقول لك on remplace T1 par T2. Donc غادي نجيب واحد transistor آخر وغادي نعوضوه هنايا. De la même famille, sauf que bêta est égal à 200. Donc في الأول كان بيتا تيساوي 150 هنا كيساوي 200 عندهم même caractéristique sauf que bêta فاش مختلفين. Voilà. Donc calculer le point de fonctionnement du transistor T2 avec RB, RC, IRE sont les mêmes que dans le premier montage. Donc les résistances غادي يغارديو la même valeur في le premier montage بحال le deuxième montage. sauf que le transistor اللي غادي نبدلو وماشي transistor غادي يتبدل كل شيء زعما لي كاركتيرستيك ديالو غادي يتبدلو كاملين مي فقط لو بيتا اللي غادي يكون مختلف. غادي نكالكوليو لو بوين دو فونكسيونمون من بعد غنديرو واحد كونكلوزيون. Partie 2 قال لك on choisirait R1 et R2 tel que IP est égal à 10 fois B. Donc, la partie 2, كتهم le schéma 2 هو هذا. donc هذه R1 وهذه R2 وهذه هي IP. donc تيكون جاي هكا فاش تيوصل هاد لو نو تيتفرق. كاين واحد لابارتي كدوز هنا واحد لابارتي كدوز هنا. دونك ان ديزيام كدوز هنا واحد على 10 لو ريست اللي هو 9 على 10 كدوز في هاد لوطخ كوتي. هي هادي لا دوني اللي عطاونا هنايا اي بي ايتيغالا 10 اي بي. دونك لا كيستيون هي دو كالكولي R1 et R2 et RC et RE. donc c'est simple. L'exercice numéro 2 je تيقول لك لو gain en courant du transistor بيتا كيساوي 100. نحيد هادي باش يبان مزيان. دونك سي بون. Voilà. Le gain en courant du transistor bêta est égal à 100. VBE est égal à 0,7 volts et VCE7 est égal à 0 volts. Donc, le VCE dit la saturation. La première question, pour RB est égal à 10 kΩ. donc calculer IB, IC, IVCE. donc فاش كتكون هاد RB donc حنا بعدا كنخدمو في لو شيما 3. donc فاش كتكون هاد RB كتساوي 10 كيلو غادي نكالكوليو هاد لي بارامتر مزيان. la question numéro 2 calculer IB min pour saturer le transistor et la résistance RB correspondante. قال لك غادي نحسبو لو كورون اي بي مينيمال اللي غادي خصنا ندخلوه في لاباز باش هاد لو كورون باش هاد لو ترانزستور يكون ساتوري ومن بعد غادي نكالكوليو حتى لا ريزيستانس ار بي كوريسبوندون. دونك من بعد قال لينا اون شونج لو ان بي ان بار بي ان بي. دونك غادي نهزو هاد لو ترانزستور وغادي نبدلوه بان اوتر ترانزستور دو تيب بي ان بي دو ميم كاركتيرستيك. donc elle a les mêmes caractéristiques sauf le type. donc غادي نشوفوا شنو هو اش غادي يعطينا هاد لا ديفيرونس هادي اللي في لو تيب في الكالكول. غادي نشوفوا هاد لا ديفيرونس هادي اش غادي تعطينا. دونك باين راه شفنا في لا فيديو اللي فاتت شنو كاين شنو الفرق ما بين هذا وهذا. دونك قلنا توت لي غروندور في هاد في واحد فيهم تيكونوا بوزيتيف وفي واحد الاخر تيكونوا نيجاتيف. دونك سي بون. دونك في هذا تيكونوا نيجاتيف هذا تيكونوا فيه بوزيتيف.
Donc la question 3, il faut faire le schéma de montage, c'est elle, غادي نجيبو PNP وغادي نعوضوه هنا, c'est bon. Donc la question 4, à quoi est égal à VBE? Donc غادي نقولو donc par défaut ما فيهاش calcul, donc par défaut غادي تقول شنو كتساوي هذه باينه. Donc la question 5, reprendre la question numéro 1, donc même question que la question numéro 1, mais avec un transistor différent. La question numéro 6, reprendre la question numéro 2, donc même question que la question numéro 2, sauf que le transistor est différent. Donc vous allez faire pause la vidéo et essayer de répondre. Donc هادي هو التمرين ديالنا. دونك ديما كنفضل انني نجاوب عليه عاد نشرحو، الوغ كو فاش كتبدا تجاوب وتسجل ديريكتومون تياخد ليك بزاف ديال الوقت ولا فيديو كتكون مملة. جينيال. دونك لا بروميير كيستيون سي دو كالكولي ار سي. دونك هاد لا ريزيستونس اللي هنايا، الوغ غادي نستعمل هاد لا مايل اللي اون روج، وغادي نكتب لا لوا دي مايل في سي سي موان ار سي في ار سي. دونك في ار سي هي لا طونسيون اللي كاينه هنايا، موان في سي او هادي، موان في او اللي هي هادي. دونك هادي راه عطينا في لي دوني ديك في او تيقالا زيرو. غنحتفظ بهاد العلاقه وغادي نسميها ا. ابخي غادي نمشي ندير هنايا لا لوا دوم. دونك في سي سي موان ار سي فوا اي سي موان في سي او موان في او تيقالا زيرو. دونك غادي نجيب هادي في لوطخ كوتي ديال لو سيني ايكال وغادي نقسم على اي. لابليكاسيون نيميريك غتعطينا بلي ار سي تيقالا 1.6 كيلو اوم. ابخي غادي نمشي نكالكولي ار او. دونك بويسك عندي هاد لا طونسيون هادي غادي نستعمل ديريكتومون لا لوا دوم. دونك في او تيقالا RE fois IE, et puisque le bêta trop supérieur à 1, donc on peut écrire IC et presque égal à IE. Donc elle est la vidéo les faite. Alors que RE est égal à VE sur IE, presque est égal à VE sur IC. Donc l'application numérique, tout simplement, RE est égal à 800. Donc RE est égal à 800 ohms. Après, دونك غادي نمشي نكالكولي ار بي وغادي نستعمل هاد لا مايل اللي ديسيني اونفير هاد الكبيره. دونك غادي نكتب في سي سي ايتيكال في ار بي اللي هي هاد لا فونكسيون هادي. دونك لا مايل اونفير وغادي نكتب تو سامبلوم لا لوا دو مايل في سي سي موان في ار بي اللي هي هاد لا فونكسيون موان في او موان في بي او. دونك هادي و في او هي هادي ايتيكالا زيرو. غادي نستعمل هنايا لا لوا دوم وغادي نجيب هادي في لوطخ كوتي دو سيني ايكال وغنقسم على اي بي وغنقلب على اي بي بهاد العلاقه هادي بويسك اي سي ايتيكالا بيتا اي بي اي بي ايتيكالا اي سي سور بيتا. دونك فاش غادي نقسم على هادي غيطلع بيتا الفوق وغتعطينا اونفان هاد العلاقه هادي. ولابليكاسيون نيميريك غتعطينا بلي ار بي ايتيكالا 558 كيلو اوم. وغادي نسمي هاد العلاقه هادي بي حيت غادي نحتاجها في لا كيستيون نيميرو 2. ابخي غادي نقول دابخي A et B. دونك دابخي A B هادي وهادي. دونك غادي نجبد بلي في سي او ايتيكالا في سي سي موان واحد البارونتيز ار سي بلس ار او فاكتور دو اي سي. نورمالمون غادي يكون عندنا ار سي فوا اي سي بلس ار او فوا اي او. لا لوا دي مايل راه باين. الوغ كو باللي قلنا باللي اي سي بريسك ايكوال اي او ما عندناش اي او. دونك يمكن نديرو هاد العلاقه هادي بديك لابروكسيماسيون. وعندنا اوسي اي سي تيغالا بيتا. الوغ كو بيتا فاش حسبنا اي بي في لا كيسيون اللي فاتت بقيتو عاقلين هادي هي اللي سميناها بي. الوغ كو اي سي تيغالا بيتا فوا في سي سي موان في بي او موان في او sur RB. دونك هذه هي الاولى غادي نلقاوها غادي نمشيو نعوضوها هنا وغادي نلقاو في سي او. دونك لي زابليكاسيون نيميريك غتعطينا بلي اي سي ايتيكالا 3.33 ملي امبير اي في سي او ايتيكالا 4 فولت.
Donc قال لنا نكونكليور دونك في لا كيستيون 2 قال لي كونكليور فاش تحسب لو بوين دو فونكسيونمون قال لي كونكليور دونك الا شفتو في اس اي سي 1 دونك الاول كيساوي 2,5 مليون بير الوغ لوطر في التالي باش بدلنا بيتا كان تيساوي 3,33 مليون بير في سي او كان في الاول كيساوي 6 فولت وفي التالي كان تيساوي 4 فولت دونك لو بوين دو فونكسيونمون ديبون دو بيتا فاش تيتغير بيتا حتى لو بوين دو فونكسيونمون كيتغير لو بوين دو فونكسيونمون هو اي سي او في سي او دونك غادي ندوزو دابا لا بارتي 2 alors la partie 2 فاش زدنا هاد لو R1 و R2 بدلنا لو شيما دونك لا بروميير كيستيون سي دو كالكيلي هاد لي ريزيستونس دونك كاملين الوغ غادي نبداو ب R سي وغادي نستعملو تو سامبلومون هاد لا مايل هادي الا شفتو راه بحال ديك لا مايل ديال ليكزارسيس ديال لا بارتي 1 في ليكزارسيس 1 بطبيعة الحال اي با فوالا تو سامبلومون غادي نكتب ديريكتومون ار سي ايتيغال في سي سي بلا لوا ديما بطبيعة الحال ولا لوا دون في سي سي موان في او موان في سي او سور اي سي كي ايتيغال 1,6 كيلو اوم دونك ساهلة ار سي هنا ديريكتومون غادي نستعمل لا لوا دوم بويسك عندي اي سي ديك لابروكسيماسيون اللي ديجا شفناها وما غاديش تبدل حتى هي دونك ار او ايتيغال في او سور اي سي presque est égal à VE sur IC qui est égalable à l'application numérique 800 ohm. Donc après غادي نمشي نكالكولي R1 et باش تكالكولي R1 غادي نستعمل هاد لامايل الكبيرة من هنا دونك ديسينيون روج et ben voilà غادي نكتب VCC moins IP fois R1 donc IP هو اللي جاي من هنا كيفاش كيوصل هاد لو نو كيتفرق كيولي يمشي فيه 1 ديزيام كيمشي لهاد الجهه و 9 ديزيام كتمشي لهاد الجهه الاخرى دونك 1 على 10 كتمشي لهنا و 9 على 10 كتمشي هنا علاش حيت قال لنا في لي دوني باللي اي بي كيساوي 1 وكيساوي 10 اي بي دونك باين الوغ غادي نكتب هنايا لا لوا دوم دونك موان في بي او ايتيغال 0 تو سامبلومون غادي نجيب هادي في لوطر كوتي دو سيني ايكال وغادي نقسم على اي بي و اي بي راه عندنا هو اللي كيساوي 10 اي بي دونك ار 1 ايتيغال ا في سي سي موان في بي او سور اي بي دونك اي بي ايتيغال 10 اي بي و اي بي ايتيغال اي سي سور بيتا الوغ كو اي بي ايتيغال 10 اي سي سور بيتا دونك فاش غادي نقسم على هادي بيتا غتطلع الفوق وغادي تبقى 10 اي سي لتحت دونك هادشي اللي عندنا هنايا في سي سي موان في بي او موان في او سور 10 اي سي فوا بيتا لابليكاسيون نيميريك بطبيعة الحال ار 1 ايتيغال 55,8 كيلو اوم دونك بقات لينا ار 2 نحتفظوا بهذا السيركوي donc R2 voilà R2 خلي هاد لو سيركوي هنا دونك توجور في داكشي اللي دوني اللي في داكشي اللي عطاونا في لي دوني دونك اي بي يتيغال 10 اي بي دونك اي بي يتيغال 10 اي بي يتيغال اي بي بلس اي 1 دونك بلا لوا ديال لي نو لا لوا دي نو عندك هنايا اي بي وهنايا اي ان واحد اي ان دايز سميتو انا اي ان الوغ نستعمل لا لوا دي نو وغادي ندير هنايا اي بي كتساوي اي بي بلس اي ان دونك قلنا بلي الا جبت هاد اي ان انا بغيت اي ان دونك غادي ناخذ اي بي غادي نرجعها لهيه وغادي نقصها من اي بي و اي بي عندنا كتساوي 10 اي بي دونك 10 اي بي موان اي بي هي 9 اي بي دونك هاد اي ان اللي دايز هنايا كيساوي 9 اي بي دونك ترو سامبل الوغ بلا لوا دي مايل في هاد لا مايل اللي كاينه هنايا تو سامبلومون غادي نجبدو ار 2
Donc R2 fois I1 moins VBE moins VE هاد لا مايل راه سهلة. غادي نجيب هاد الشي في لوطر كوتي ديال لو سينيغال وغادي نكتب R2 est égal à VBE plus VE sur I1. Donc عندنا I1 est égal à 9 IB و IB est égal à IC sur bêta. Donc I1 est égal à 9 fois IC sur bêta. Alors bêta غتطلع الفوق و 9 IC غادي تبقى لتحت. Et بلابليكاسيون نيميريك غتعطينا بلي R2 est égal à 18 كيلو اوم. Donc هادشي concernant l'exercice numéro 1. غادي نمشيو دابا l'exercice numéro 2. Donc le voilà et l'exercice 2. Donc la première question c'est de calculer IB, IC, IV, CE pour RP est égal à 10 كيلو اوم. Donc بلا لوا دي مايل غادي نبداو لو كالكول ديال اي بي. دونك اش غادي نستعمل لا مايل دو سورتي. دونك تو سامبلومون هاد لا مايل هادي من هنا كتشد من هنا وكدور. دونك شاف فيها او فيها في ار بي هاد لا طونسيون وفيها في بي او. دونك لا لوا دي مايل غادي يعطينا بلي او موان ار او موان في ار بي. دونك هاد لا طونسيون هادي موان في بي او est égal à 0. tout simplement غادي ندير هنايا لا لوا دوم وغادي نجيبها في لوطر كوتي ديال لو سينيغال et tout simplement اي بي est égal à E moins VBE sur RB. Alors l'application numérique pour RB est égale à 10 kilo ohm IB غتعطينا بلي كيساوي 1,13 ملي أمبير. Et puisque IC est égal à bêta IB alors que IC est égal à 113 ملي أمبير. غنمشي للمايل الأخرى وغادي نكتب. دونك هاد لامايل هادي الصغيورة هادي سميتها لامايل دو سورتي. دونك تو سامبلومون بلا لوا دي مايل الوغ فهاد لامايل هادي الصغيورة غادي نكتب او موان في سي او موان ار سي فوا اي سي est égal à 0. انا بغيت في سي او دونك غادي نجيبها لوطر كوتي ديال لو سينيغال وغادي نحسب directement VCE est égal à E moins RC fois EC qui est égal à 0,7 volts. Donc la question 2, c'est de calculer B minimal pour saturer le transistor et la résistance correspondante. Donc غادي نقلبوا على IB minimal. إلا بقيتو عاقلين في لا بروميير ماشي في لا بروميير وانما في الفيديو اللي فاتت درنا واحد الشيما داير بحال هكا اللي هو اي بي وكاين هنايا اي سي. قلنا تيطلع بهاد لا ماني غادي فواحد لونسطو كيتستابيليزا. هنا كاينه اي بي مين. دونك ماشي هادي اللي خاصنا باش نخليو ترانزستور يكون ساتوري وانما هي اقل كورون ممكن ندوزو باش يكون ساتوري. دونك حتى هاد القيمه هذه اللي عطيناها ليه راه غادي تكون ساتوري وهذه غادي تكون ساتوري هذه غادي تكون ساتوري ولكن اقل قيمه باش يكون ساتوري هو هاد اللي كتكون في هاد البوين ديريكتومون فاش كيبدا ستابيليزاسيون كتكون هذه هي اي بي مينيمال اصغر قيمه ديال اي بي اللي غادي يمكن لينا نعطيوها باش يكون ستابيليزي. وفاش كيكون بعدا ساتوري في سي او كتساوي 0. دونك هاد لا دوني غادي نستعملوها باش نلقاو اي بي مينيمال. تو سامبلومون عاوتاني غير بلا لوا دي مايل نيت. اشنو عندنا بلا لوا دي مايل؟ عندنا في هاد لا مايل هادي غادي ندير في هادي النيت اللي صغيره
ولكن cette fois VCE كيساوي 0. donc tout simplement عندنا فقط جوج ديال لي طونسيون. donc tout simplement عندنا جوج ديال لي طونسيون، عندنا هادي وعندنا هادي، الوغ كو هادي راه كتساوي 0. بحال كيكون فاش كيكون ترانزستور ساتوري بحال كاين هنا غير واحد الفيل، دونك هاد لاتونسيون كتساوي 0. دونك غادي نستعمل هاد لا مايل وغادي ندير لا لوا دي مايل. تو سامبلومون عندنا جوج ديال لي طونسيون، هادي كتساوي هادي حيتهم باراليل. دونك غادي نكتب بلي اي سي يلا دو ساتوراسيون اللي كدوز هنايا كتساوي او سور ار سي. لا لوا دوم ولا لوا دي مايل غتعطينا هاد العلاقه هادي سامبل، حيتاش في سي او دو ساتوراسيون كتساوي 0. donc l'application numérique tout simplement IC de saturation est égal à donc 120 milliampères ومنها غادي نجبدو IB minimal اللي هو كيساوي IC sur bêta. alors IB minimal est égal à 1,2 milliampères. دابا غادي نستعملو encore la loi d'Email باش نحسبو la résistance. la résistance RB. donc la loi d'Email هنا غادي نستعملو هاد لا مايل الكبيره وغادي نديرو هاد الطونسيون بلس هادي وهادي. donc E moins RB fois IB minimal moins VBE est égal à 0. donc غنجيب هادي لوطر كوتي دو سينيغال وغادي نقسم على IB minimal اللي ديجا كالكيليناه وغتعطينا في l'application numérique RB est égal à 9,4 kilo ohm. donc c'est bon. غادي نمشي la question suivante اللي هي فاش قال لنا غادي نشونجيو لو ترانزستور بواحد لو ترانزستور اخر اللي هو ان بي ان. كان ان بي ان غادي نشونجيوه ب بي ان بي. دونك فوالا في لا كيسيون 3 قال لك نديسينيو لو شيما. دونك سي سامبل، هذا هو لو شيما. دونك لا ديفيرونس اونتر ان بي ان و بي ان بي هو في بي ان بي كتكون هذه داخله وفي ان بي ان كتكون هذه خارجه. سي بون. دونك في جوستومون غير لو ترانزستور اللي بدلنا. دونك لي لوا غادي يبقاو كيما هما. الوغ لا 4 لا كيستيون 4 كتقول لك اكوا ايتيغال لا تونسيون في بي او. دونك بار ديفو حيت قلنا توت لي كروندور في لا ترانزستور بي ان بي نيجاتيف. دونك بار ديفو بويسك هادوك لي دو ترانزستور سون عندهم لي ميم كاركتيرستيك، alors VBE directement est égal à moins 0,7 volts. Le schéma هو هذا. donc c'est simple. La question 5 اللي قال لنا reprendre la question numéro 1. donc غادي نبداو بكالكول لو IB tout simplement la loi d'Email هنا ولا لا لوا دوم غادي نكتبو tout simplement وردوا معايا البال هادي راها مقلوبه. دونك العوض ما نبقى ندير 12 فولت راه كتساوي موان 12 فولت. هاد الجينيراتور هذا راه مقلوب. الوغ اي بي بلا لوا ديما كنخدم بها عادي فاش كنمشي نعوض راه كتساوي 12 فولت موان 12 فولت. دونك اي بي ايت ايكال او موان في بي او سور ار بي كي ايت ايكال موان 12 فولت بلس 0,7 puisque هادي نيجاتيف وعندنا لو موان. دونك موان موان غادي يعطينا بلس اي سور ار بي اللي هي 10 كيلو اوم. vers la fin غادي تعطينا اي بي est égal à 1 ولا moins 1,13 ملي امبير. après غادي نمشيو نكالكيلو اي سي puisque est égal à bêta اي بي. donc اي سي est égal à moins 113 ملي امبير. tout simplement عاوتاني في سي او بلا لوا دي مايل غادي نحسبوه ديريكتومون بالعلاقه اللي كانت عندنا ديجا من الاول، غير جوستومون هادوك لي كروندو غادي كاينين اللي فيهم نيجاتيف اللي كانوا بوزيتيف ولاو نيجاتيف. دونك tout simplement في سي او يتيغال موان 0,7 فولت. Il y a la question 6 اللي قالت لينا reprendre la question numéro 2. دونك غادي نبداو لو calcul de E B minimal pour saturer le transistor. نفس العلاقات غادي نديروهم اللي درنا في لا كيستيون اللي فاتت، يعني لا كيستيون 2.
Alors EB minimal في الاخر غادي تعطينا EB de essai de saturation sur bêta application numérique تعطينا moins 1,2 ملي امبير. الا شفتوا معايا راه تقريبا كلهم لي فالور بحال جوستومون هاد لو سيني موان اللي كيدخل. دونك بقات لينا ار بي دونك لا ريزيستانس كوريسبوندونت. دونك والوا ديما يلعب تاني E est égal à IB minimal fois RB plus VBE. Donc RB est égal à E moins VBE sur IB minimal. Tout simplement, RB est égal à 9,4 kilo ohm. Donc puisqu'il ما يمكنش تكون négative. Donc دوينا اصلا على لي غوندور ماشي لي ريزيستانس. الوغ بهذا غادي نكونوا سالينا لي دو زيكزيرسيس ديالنا. دونك عندنا شي زيكزيرسيس اخرين غادي نصاوبوهم في لا فيديو بروشين. نتماك غادي نعرفوا لو ريجيم ديناميك لو ريجيم ستاتيك كيفاش نستعملوا في الترانزستور في دي بوتي سينيو لي شيما ايكيفالونت اي انسو دي سويت. دونك هادشي غادي نجمعو كله في واحد لا فيديو ونمشيو لو ترانزستور اي في دي شون اي بون شانس ا تو الموند.